میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا تینو ملنی رب دی مارے تینو ملنی رب دی مارے جو بھی مرضی کرودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا سوہنے نبی دا صدیق اکبر او یار ہے جینو او میرا اللہ خود کر دا پیار ہے جینو او میرا اللہ خود کر دا پیار ہے رب نے اونو صدیق آکھے تو سڑ سڑ کے مرودا رب نے اونو صدیق آکھے تو سڑ سڑ کے مرودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا بعد انبیاء سب تو برتر میرے نبی دا یار اس لئی تا ایند دشمن تھی دے ودن خوار علی نے اونو امام منیے پٹ ودا بھمیں رڑ ودا علی نے اونو امام منیے پٹ ودا بھمیں رڑ ودا پٹ ودا بھمیں رڑ ودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا تینو ملنی رب دی مارے تینو ملنی رب دی مارے جو بھی مرضی کرودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا دشمن ابو بکر دا نطف حرام دا بدکار مادہ پترے ویر شیطان دا ویر شیطان دا نار دوزخ نصیب تیرا نار دوزخ نصیب تیرا جتنا مرضی تن ودا جتنا مرضی تن ودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا تینو ملنی رب دی مارے جو بھی مرضی کرودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا جنت تو ود کے اعلی گھر ہے صدیق دا کتنا بلند مقام سید رفیق دا کتنا بلند مقام سید رفیق دا مسلح اونو سین ڈتے جو خرافات کرودا مسلح اونو سین ڈتے جو خرافات کرودا جو خرافات کرودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا المختصر جو صدیق اکبر دا نہیں حبدار اجمل علی نہ ہو ورڈے سن اسنو پل تو پار اجمل علی نہ ہو ورڈے سن اسنو پل تو پار پیر علی دا اے فیصلہ ہے پیر علی دا اے فیصلہ ہے ہتھنو ملودا پیر علی دا اے فیصلہ ہے ہتھنو ملودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا تینو ملنی رب دی مارے تینو ملنی رب دی مارے جو بھی مرضی کرودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا میں ابو بکر دا نوکر منکرا تو سڑودا منکرا تو سڑودا